بسم اللہ الرحمن الرحیم اللہم قوم ولیک الحجت ابن الحسن عسکری علیہ الصلات والسلام صلوات علیہ وعلیٰ آبائہ فی حاضر ساعت وفی کل ساعت من سادر الونہار ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وین اتاو تسکنہو ارزقتون وتمتیہو فیہا طویلہ یا رب محمد و آل محمد و جل فرج آل محمد صلوات باواز بلند بندے ڈھیر سارے ہو صلوات سارے باواز بلند تلاوت فرماؤ نعرے تکبیر سارے بولو نعرے تکبیر نعرے رسالت نعرہ رسالت نعرہ حیدری مشکل کشادہ نا سارے مل کے جاؤں حیدری یا علی علیہ السلام حسینیت زندہ باد حسینیت یزیدیت اہل بیت دشمن تے لعنت بر عظمت آل محمد بلند تر صلوات تکلیف سارے کرو دعائے مالک ترہ ترہ قبول فرماوے مالک بانیان دے رزق وچ اضافہ فرماوے کافی ٹائم دا ذکر شروع ہے میرے بعد ملک دے شہباز ذاکر بلکہ میرے مائی باپ با مزر شاہ صاحب بیٹھے ہیں تو یہ ڈھیر سارے بندے پڑھ گئے تو کافی بندے اجے پڑھنے والے موجود بھی ہیں آنے بھی ہیں تو میرا دل چاہتا ہے میں انہوں نے تھوڑے درمیان زیادہ حائل نہ ہوں گلا کرے سو تو میں ڈھیر سارا پڑھ سکوں 1852 دی بے وارث بہن کو دفن کر کے سجاد بڑھڑی ماں دا مونڈا ہلائے مرور ایک سجاد پہلی گل کی تھی اما فیضہ اٹھ وطن تجلو لاؤز وطن آئے فیضہ سین دے جگہ کے نشتر چلے میرے سین فیضہ ان کر کے ڈیٹھا ہے ایک باکر دلاک تھیوی کیڑھا وطن جرے بندے ذکر نال پیار کریں گے جرے آکھر نہ کیڑا وطن ہاں جی نصیب ہوئی ٹھڈا صاحبہ کیا دے اما مدینہ ہاں نیر وہا کیا دی پہیے بسی مدینہ ہو تیڑا وطن ہے اما تے تیڑا اچھنی اوٹ دی دھرتی دے بے کے ہائی کرنے لوگوں اشارہ کر کے آ دیئے ڈٹھی ہی رول موئی دی کبھار فرمایا ڈٹھی آواز اندہ میں اتھا ہی راس ہوں میں قدردانہ جملہ دو رہے دے پہ جدا کرنا اتھا ہی راس ہوں چٹے وال ماد چمکے زخمی ماں پیادے ہمائے جنگلے تڑے پہ فضا فرمایا جنگل ضرور ہے قبروں دیئے جہندے سونا بھراوان اکادہ پتا کوئی نہیں سجاد سلام کر کے ٹورے مان کے رونے ایو بی بی جہندہ میں ذکر شروع کی تھی کھڑا بے جان جائے سیدہ نے وسطہ ہی جتا ہے سیدہ کو جڑ دے ڈٹھا ہے بابا سیئے او بی بی جڑی فرمے دیئے جی میں سادات کو بسدہ میں ڈٹھا ہے جی کئی نہیں ڈٹھا وقت رو کے فرمے دیئے جی میں اجڑ دا میں ڈٹھا ہے اے تیرے واسے جی ہیں جی کئی نہیں ڈٹھا سجاد مدینہ تو رہے میں کو بتے چنگی جا کھڑا میں وین کر ستو سا سارے رل پوس بابا جی سجاد تو رہے مدینہ پہلی جمعہ رات آئیے سے بطول دی دھی دی قبر عقیدہ اللہ بندہ ہے کرے سے دور تو مشک پانی دی بھائیے سے
زینب دی قبر تے پہلے چھنکا کی تے وقت سران دی بہ کے رو کے دی بھئی کوئی تا زوار آسی میں صدقی رہا بخاری صاحب دعا فرمائے دوئی جمعرات ڈی گیر تے ڈیں قبر زینب تے متھا رکھے سے سد مار کے آن دی پئیے او 18 بھراواں دی امیر بہن جے تھوڑی جی اجازت چدے میں آج ہے جمعہ رات لگی جاواں حسین دی تصدی دی قبر تے ماشاءاللہ قبر چ بے چین آواز آئے میں کدا منع کریں دی اس جملے دا ثواب باب صابر شاہ دے روح پر فتون پہنچے او فرمیندے ہیں جدہ پہلی دفعہ گئی ہے نا معصومہ دی قبر تے راہ کوئی نہ ویندا باتوں پڑھ دیا فضا درمیان اتنا ٹری جو راہ پوچھن دی ضرورت ہی نہ رہندی راہ پڑھ گئی تو جدہ معصومہ دی قبر تے ویندی ہیں مٹکا پانی نہ بھرندی ہیں میں نہیں پتہ کتنے بندے ہائی کرنی ہیں میں فقط حاضری دیونا چاہنا دور تو مٹکا پانی دا بھر کے ماتمی ہو معصومہ دی قبر تے پہلی بار چھڑکا کیتے سے جے من کرونا جوانی سلامت ہوئے قبر معصومہ دی ہلیے ہولے جے وینہ ہے اممہ میری قبر تے پانی نہ پا میرے منگ دے مارے گئے ماشاءاللہ ماشاءاللہ حقیقت دگریہ تھوڑا ہی ہوئے کافی ہوئے میرے تو پہلے ملک دا شہنشاہ ذاکر پڑ گئے اللہ ایسے لوگاں دا سایا اسا حقیرہ فقیرہ دے ساتھ رہا مظلوم دے حیاء علی ذاکر میرے بعد بھی پہلے چھڑکار کیتا اس معصومہ دی قبر تے میں میرے دے نہیں یاد پیا 35 سال مجاوری کیتی اس زینب دی قبر تے بھائی مزمل 35 سال میرا پڑھ کے گا لنگ مجھنا سوک ہے دوڑا سون کے ہے کرنا سوک ہے ضعیف اتنی آئی جو کمر سیدھی نہ کر سکتی آب روٹ ہل گیا فضا اتنی ضعیف آئی بینائی کمزور ہو گئی آئی میری سائن دی قبر تے پانی پلین دی آئی لوگ جیب اچھ بھیجن ہاتھ پاوین آنا تو فضا تڑپ کیا دیا میں مزدوری نہیں لمنی میں ذات دی غریب نہیں میری غازی جی اولاد آتم قبول ہوگی سملدہ سملدہ اللہ جزائے خیر دے 35 سال مکس وین پڑھئے تو الزامت تمام کریے سرداران ممبر دے بھی 35 سال مکس چنیوٹ دھرتی تے بے کے سیدہ دا مسائب سن کے ہے کرنا نا مومن 35 سال مکس سکلین اٹھئے تے سنبھیل نہیں سکی اتھا انسانی زہرہ دی باوہ جی قبر تے جھن گیا دیئے سین ماں تھک پئی گئی ادھو فوراں بے دیل اللہ بول اٹھے کریم فرمایا ملک الموت جی مالک جا شام دے باروں میری کنیز دی کنیز تھک پئی گئی روح ادب نہ لائے آمین او میں کائنات قربان کر آئے منن دا سیلہ دے اے دا نائی وفا آیاتو بھی اتھے روکے ملک الموت سلام دیتے ہیں فضہ سین سلام دا بابا جی جواب دیتا ہے تے فضہ چے پوچھے کون جواب چاند ہے بی بی ملک الموت مطمئن ہو کے حسنین دے پالن علی بیہدی آیا کی میں آدھا بی بی روح کی نینا ہے عین کر گیا دی روح جو لمنا ہے ڈٹھائی میں اجڑی دا جنگا دے کوئی بار کمال ہے یار توالی میں سلام کر دا بی بی کوئی ہے ہی تا ساد مار مو پھر اس مدینے پہلی عقل ماریے سجاد ماں تے اوکھی بن گئی ہے جے چہلم دی مہیلے تیروں میں نایا بیٹھے ہیں بکوائی دی رات دی قسمی تو تیرے پیر سجاد نو زہر ملی ہوئی چوتھی خون دی اُلٹی آئی موں تو لرچ آئے موں تو موں پونچ ہے تے سد مار کے آدھے پہنے ہائے ہمیں جی رولی ہوئی دادی سبحان اللہ کیا معرفتی عزاداراں نے یاراں باقر امام دی حق لئیے بابا مدد بعد آئی دادی زہرہ یاد آئیے فرمائے ہوں کو ناروں دا میری دو انگلی دا درمیان ویک دا باقر امام رٹھے
تے سجاد رات بھری داڑی نال پتر دو دیکھ کے فرمیندا روا نہیں دیکھ او سرحد شام تے فضا تے گئی ہے بدلی موت دی چھائے میری پگ دا وارث جلدی ونج مت دل ہوندا خبرائے سیدہ نے نہیں بھول دے وقت شریفاں ساڈے پالن والی ماں امام فرمایا پہلے غسل کفن دے میں فضا نو پیچھے آ مینو دفنائے ہوں تے منت نہیں کیتی ہوں منت پہ کردا ہے جملے دی قدر کرائے امام محمد باقر فرمایا بابا تو نو ظاہر ملی ہوئی ہے لازے لازے باد پانی میں شام ٹوا تو اڑی کیویں نفسی او سلے میرے امام تڑپ کے فرمایا لال میری اللہ نے بھیسی تو تا جاننا ہے اسا جدان دے شام گئے ہیں کلے دفن ہو وردے ہیلا کو انہوں نے کوئی نہ پیا خوار سوالی ہائی تے رول کے مر گئی شہزادے والے انہاں نے قرآن اندی آیت پڑھی واہ مدینے قرآن اندی نوں سرحد شام تے آ کے ڈٹھا کے اس بہ کے قبر جناب دیتے پئی سہ سہ نیر وہا ہوئے رو رو کے فضا پیا کہ میں موت دا ککھ ارمان نہیں زینب ہی گل تو دل شرم ہوئے قبر جو آز پہ آنے اما کیڑی گل تو دل شرم آنے سد مار کے آنے تیری ماں خاتون دی دائی ہم میں کو غیر نہ کوئی حق لاویں بی بی بیاں دیا چاہاں صدیاں پتر مہاری نو آبانی نو دفناویں اتنے تائی محمد باقر فرمائے ڈاری نہ گھبرا میں آ گیا تیرے جوڑا مندہ صدقے جدا کھن میں آ گیا اس نے میری سین فضا قبر تو سر چاہے بھائی جان این کر کے ڈٹھے یہ میں نہیں پڑھتا جو بی بی پہچانا نہیں حال محمد دے ویڑے چ رہ کے نہ پہچانے این کر کے ڈٹھے تے عقل مار کے دی ہے باقی واقعہ میں تہاڈے خون دی نہیں نہیں اچنی اٹا لے اے تہاڈا معیار نہیں بیبیاں دی اج پک لگ گیا میں تہاڈی کچھ نہیں لگدی باقر فرمایا کیویں فرمایا اج تہاڈی دادی زہرا رل کے مردی پئی ہویا میں ویکھدی ہاں کیویں سجاد مدینے رہندے ہن مٹی تے جھڑ کے پنجو امام فرمایا دادی گلے نہ دے میرے بابے نو زہر مل گئی ہے سملا بھائی میں وین شروع کراں جگر دے ٹکڑے پے کے پیندن بس شریفوں پنجویں امام دی جھولی فضا سائن دا چٹا سر ایتھے سکلین ہاتھ رکھ کے پیان دے کچھ مانگ بالکل قابو کر بے اپنے آپ نو جدا پنجویں امام فرمایا دادی کچھ مانگ تے اس نے فضا فرمایا ہے حیاتی ہوئی وہ کیڑی شے جڑی تو سمجھ نہیں دیتی کائنات میرا محتاج ہے میں کچھ نہیں لمنا فرمایا نہیں دادی آ دیکھ میرے دو انگلے دے درمیان جملہ ظاہر نہ کرے جدا محمد باقر آخر میری دو انگلے دے درمیان وے تے فضا سین دتھے مزمل شاہ جی حالت کری محمد باقر فرمایا دادی آدم تو عیسیٰ تائی عیسیٰ تو مصطفیٰ تائی ہر نبی دربار پادر اچ پیدل ویسی دادی تو ناکہ صالح علیہ السلام تے سواروں سے مریم صلوات اللہ علیہ ہم آر نبیوں یوزی دادی فضا جدا تیرا محمل دربار داخل ہو سی ساڑا نانا محمد کرسی چھوڑ دے سی ساد کے آکسی او نبیو کرسیاں چھوڑ دیو میری دید پاس سے تے پٹیاں بننا نہ لیا غسل ملے کفن جنازہ تیار تو سا جتنا رومنا ہی رو لے پر بعد ملک دے ذاک کریں مولا زندگی کریں جنازہ تیار اور چٹی داڑی والے لوگوں ایک فضا دا جنازہ ہے حیاتی میں ایک ثانی زہرا دی قبر ہے جنازہ چاون واسطے کم از کم چنی اٹھانے چار بندے دی لوڑ ہوندی ہے پڑھاون واسطے چار پانچ بندے دی ضرورت ہوندی ہے میری زندگی مکیا بی بی تیری غربت نہ پڑھا ایک پنجواں امام ہے امامہ کھلوئے کہیں ملے دادی دے سراندی ہوندے بابا جی کہیں ملے پیران کے پاس ہے کئی ویلے مصطفیٰ دی قبر تو دیکھ دے جڑے نیتی بیٹھن کا دانا اسی ساد کیا دکھڑے نانا دین بچ گئے آوے ایک ساریاں ماوائیں جنگلہ چو رول کے مر گئے گئے اتفاق بے ایک فضا دے چارے پدر شکار واسطے اسے جنگلے داخل ہوئے وڈے پدر دور گھوڑے دیواغ جھل کے آکھے شہزادہ آئے کہندہ جنازے چنے اور ڈالے ہمارے امام ماتم کر گیا کہ یار میں غریب دی دادی مر گئی ہے دادی دا نام آئے دور براون سد گیا دلہیا بھول گئے مار
جوان سلامت ہوئے اپنے دکھ جائے نہ کرو جڑے ماتم تے جڑویا ان فضا دے پترا قطار بنائی پہلی عقل دو دیا یہ اشارہ دو چوکھی دے اگر مار گیا دے آزاد جنازہ پڑا زیادہ سفر زیادہ اے جنگل صحابہ سنن ماتمی حسین دے میں نے امام زارو قطار رو دے جنازہ نہیں پڑے دا بابا سہی دو یا کل دو دیا یہ چوکھی دے رے سڑا سفر دیا دے اچھ گیا اٹھالے ہوئے تا جائے دے اتنے دے پیش نماز جنازہ نہیں پڑے دا جتنے دیوار سجادہ دنے میں جدہ دو اتری اکل دیتی ہے میرے امام مڑ کے جتھے اکل مار کے آدھے پہن دو دی اجازت دے میں تیری ماد جنازہ آدھے تو بھول گئی ہے میرے امام آدھے کھول بول میں بھلن والے اچھو نہیں کائنات ہتھا نال بنائی ہے جنازہ پڑی گئے جنازہ پڑی وند بادی نائن دیوے جھکی جادو پائیان دا ماں دیو تے جڑے مانو ساتھ مار کے دی اممہ بچڑے ملے آنی تو تا سوچے دا پیام ممبر بھیاور بیدینا بی بی دا میند بابا جی ہلڑ لگی ہے اکر مار کے دی امان کچھ نے لگ دے میں نے پوترو آو دو آو آجتا سر بچل دی ہے بھئی ہے سکینہ دی بھئی آئی کوئی ہے جیڑا میرا تسا چھوڑا مولا دیو اجازت سماد جنازہ وطن دے گھن من جائے مڑے امام دے میں اجازت نہ دے سکدا اتھائی کھڑ ونیو میں ماں تو پوچھ دا پہلے تو آخری بندے تک ماں زینب دی قبر دنال باقر امام سمت ہے جتنے بندے روندے پہو سب جوائیں قبر کو حلاوہ دیتے مجھے مل شاہ جی صد مار کے آدھے اممہ دادی نو پوتر زمین آئے نہیں بتا تو کتنا روز ہے اجازت ہوئے تا لگی ونجے بی بی دا میہ تیرے حلیر لگی ہے زینب دی قبر چوائیں آئے باکے رہا ونجے دے جنہ دے جیندے ہو دے بی بی آدھے مجھا عباس ہوئے صدقہ صدقہ بس آخری وین چا سن میرے امام فرمائے گھن ونجو مجلس مکسی گھر لگا جاؤں سوچے مویت زینب دی قبرتے اللہ جانے مساورہ نے قبرستان دائی دفن کیوں ہوئی اللہ دی داد گوائے پترہ جنازہ چاہے پنجوے امام دی کہڑی حالت ہے امام کھلو آئے کئی ولی اگلا پاوہ پکڑیں دے پچھلا پاوہ پکڑ گیا دے دادی گلے نہ دے ویسن شام کھا گئی اللہ دی رات گوائے گزر دے بیائے مسافرہ لے قبرستان دے کولو ایک جی کیجی جات نکی جی کبارائی بی بی دمیت حلر رہی ہے کہہ رہے لے جدہ حسائن دی دی کبار پھاٹ گئی ہے جنہوں تاریوں بچو دو نکے نکے کریاں لے ہاتھ ظاہر ہوئے وین آیا ہے دادی آج وطن یاد ہے لعنت اللہ علیہ وسلم بابا